دوست غفار بغرانی، اس وقت میں جمعہ لغاری کے ساتھ موجود ہوں۔ جیسا کہ آپ میرے پہلے چینل پر جمعہ لغاری کی نعت شریف سنتے تھے تو وہ میرا چینل ختم ہو گیا تھا۔ میں نے سمجھا کہ دوستوں کو اور جمعہ لغاری کی نئی جو نعت ہیں اس نے بنائی ہیں وہ آپ کو ضرور سناؤں اور آپ سے شیئر کروں۔ جمعہ لغاری بلوچی اور سرائیکی میں بھی نعتیں سناتا ہے۔ ماشاءاللہ، اللہ پاک اس کو سلامت رکھے۔ اور تو میں اس سے کچھ نہ کچھ نعت سنوں گا۔ آپ دوستوں نے ثواب کے لیے شیئر بھی کرنا اور ہماری سپورٹ بھی کرنا، تاکہ ہم ایسی ایسی ویڈیوز آپ کے لیے لاتے رہیں گے۔ تو یہ جمعہ لغاری سابقہ سنگر تھے، اللہ پاک نے ان کو توفیق دی تو انہوں نے یہ کام چھوڑ دیا، وہ تو میں پہلے آپ کو بتا چکا ہوں۔ تو اب یہ دوسری زندگی میں جی رہے ہیں، ماشاءاللہ، الحمدللہ، بالکل اس زندگی میں سکون بھی ہے دین میں، اور انسان کی سب پریشانیاں ختم ہو جاتی ہیں۔ تو گلوکاری تو تھی ان کی، وہ دوسری زندگی تھی۔ اب ان کی زندگی کے بارے میں بھی پوچھیں گے، کچھ باتیں بھی کریں گے۔ السلام علیکم لغاری صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک؟ الحمدللہ، تہاݙی دعا وچ ٹھیک ٹھاک ہو، خیریت ہے؟ خیریت، الحمدللہ۔ لغاری صاحب، او زندگی بہتر ہے یا اے زندگی سکون مقصد ہے؟ اوندے تے پیسہ تاں ہا وقتی طور دے اتے انسان کوں ݙسدا ہا۔ بس تساں انصاف چا کرو، تہاݙے اتے انصاف۔ اساں تاں ماشاءاللہ ٻہوں انصاف کریندے پئے سے کہ پنجیں وقت تساں نماز وی پڑھدو، تہاݙی وجہ کنے کجھ نہ کجھ ٻئے لوگ وی اور گھر آلے وی، تساں آپ وی ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ تہاکوں ہک ٻہوں وݙا ہک چانس ݙتے اور توفیق ݙتی سی۔ بقایا گلوکار گندیاں گندیاں زندگیاں گزار ڳئن۔ اللہ تعالیٰ ساریاں دی آخرت اور اساں مغفرت واسطے دعا کریندے سے۔ تے تساں ہݨ ناظرین کوں کجھ نہ کجھ ایویں ݙسا وی ݙیسو تاں نعت شریف وی سݨا ݙیسو۔ بے شک سئیں، سب ڳالھ تہاݙی صحیح ہے۔ الحمدللہ، اللہ دی کرم نوازی تے غفار بھرا۔ ماشاءاللہ۔ جݙݨ میں گلوکاری توں توبہ تائب تھیاں، بعض اوقات ایہو جیہے دوست ہن، انہیں آکھیا پہلے تیرے آمدنی ہا، صحیح ڳالھ۔ ہݨ توں توبہ کر کے ایں رستے تے ول آئیں، تیرے کیا کاروبار ہے، کوئی آمدنی ہے، کوئی ملازمت ہے؟ میں آکھیا وے خدا دے بندے، اللہ توں ہدایت ݙیوے، میں چھوڑیے تے ڳاوݨا بجاوݨ والا کم چھوڑ ڳیا۔ بالکل۔ تے میرا رب تے میکوں نہیں چھوڑ ڳیا۔ اور الحمدللہ رب دی کرم نوازی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شان دے صدقے جتنا اللہ پاک ݙیندا پئے میکوں اوں چیز دا اتنا یعنی کہ امید وی کائنا ہا جو میں سدھے رستے تے آ کے اللہ پاک میکوں اتنا غنی بݨیسی۔ الحمدللہ رب دی کرم نوازی ہے، گھر دے وچ پنج وقت نمازی۔ سبحان اللہ۔ پہلے ہک والد صاحب سارا نماز پڑھدا، الحمدللہ سارا گھر سارا، ماشاءاللہ، پورا گھرانہ نمازی ہے۔ اور ماہ رمضان شریف آندے، اوندا وی ادب و احترام۔ بالکل۔ رب دی کرم نوازی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شان دے صدقے۔ ماشاءاللہ۔ کوئی نکا ٻال ہے یا وݙا ٻال ہے، الحمدللہ جیڑھے بالغ ہن روزے رکھ سڳدے ہن، روزے وی سارے رکھیندے ہن، نمازی وی ہن۔ باقی دعا کرو جو اللہ کرم نوازی کرے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شان دے صدقے۔ میرا دعا اے ہے جو تمام مسلماناں کوں اللہ پاک سدھے رستے تے گھن آوے، جیویں ساکوں سدھے رستے تے گھن آوے۔ اور جیڑھے لوگ ساݙے گانے بجانے سݨدن، مہربانی کر کے نعت خوانی تے توجہ ݙیون اور اللہ دے کلام دے پاسوں توجہ ݙیون۔ جیڑھا اللہ دا قرآن آکھے، نبی دا فرمان آکھے، او کم کرن۔ باقی جیویں کوئی ہے، اے چیز نہیں جو کوئی آہدے فلاں او بے مسلک ہے، او بے مسلک ہے۔ مین ڳالھ ہے اللہ دا قرآن، نبی دا فرمان، اللہ تعالیٰ دے ذکر نال محبت اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذات مبارک نال محبت اور اوندے اتے درود و سلام۔ اچھا لغاری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ آمین یا رب۔ تے تساں ہک ٻہوں چنڳے راہ تے آئے ہو، اللہ تعالیٰ تہاکوں ہدایت ݙتی ہے۔ ہدایت وی اللہ تعالیٰ انہیں کوں ݙیندے جیڑھا ہدایت منگے۔ بے شک۔ تے اللہ تعالیٰ تہاݙی توبہ، تہاݙا او سسٹم، تے جیڑھی ڳالھ ہوندی ہے کہ گانے بجانے آلی، ضرور دوستو، تساں اگر جمعے لغاری دی آواز کوں سݨدو، بہترین آواز ہے، پسند کریندے، اوہا نعت شریف اچ سݨو، اوہا کلام شریف اچ سݨو، اوہا مسجد اچ سݨو، تاکہ تہاکوں وی ثواب پہنچے اور انہیں کوں وی ثواب پہنچے۔ تے اے ہک گانے بجانے، اے ہک دنیا دے اتے انسان دی وقتی طور دے اتے شہرت انسان کوں ݙسدی پئی ہوندی ہے، وقتی طور تے انسان دی لذت یعنی کہ شوق پورے تھیندے پئے ہوندن، اونکوں پیسہ ملدا پیا ہوندے، لیکن آخرت جیڑھی ہے ٻہوں وݙی ساری چیز ہے۔ اور انسان کوں سوچݨا چاہیدا ہے آخرت دے بارے کہ اساں اتھاں چند ݙینہہ دی زندگی گزارݨ آئے سے، چند منٹ، چند لحظے واسطے آئے ودے سے۔ اصل جیڑھا اساں اپݨے کم واسطے آئے ودے سے، اساں ہوں کم دی ہی تیاری کرݨی ہے۔ اللہ تعالیٰ ساکوں امتحان واسطے پیدا کیتے، اساں ہک امتحان واسطے آئے سے۔ اساں ہک ٻال سکول پڑھدے، ہوں کوں ہوں the master ہوں کوں گائیڈ ݙے ݙیندے، ہوں کوں رف ݙے ݙیندے کہ تساں ایندے وچوں تیاری کرو۔ لیکن اللہ تعالیٰ نے ساکوں دنیا دے اتے سوال وی ݙسین اور اوندے جواب وی ݙسین سی۔ اڳوں جیڑھے اساں جواب ݙیوݨن، انہاں دا اتھاں موقع دے اتے اللہ تعالیٰ ساکوں سوال وی ݙس ݙتن سی بھئی اے سوال ہن، انہیں سوالیں دی تساں تیاری کرو۔ بے شک۔ لیکن ایندے باوجود وی اساں لوک نہ سمجھوں، ہر چیز دا پتہ ہووݨ دے باوجود، کلمہ دین دے محمدی ہووݨ دے باوجود وی اساں ایں چیز تے عمل نہ کروں، ہے تاں حیرانگی دی ڳالھ۔ دنیا دی لذت کوں چھوڑ کے آخرت دے بارے سوچو۔ ݙیکھو کہ کروڑاں پتی، جاگیردار، سردار، وزیر، مشیر سارے چلے ڳئن، کہیں نی وی رہݨا، نہ اساں رہݨے، نہ تساں رہݨے۔ اے ہک ٻہوں وݙی ساری اعزاز دی ڳالھ ہے۔ جمعہ لغاری جیڑھا پورے پاکستان، پورے پنجاب، بلوچی، لغاری تمن دے وچ مشہور ترین ہا، اڄ او بندہ تہاݙے سامݨے وے۔ ݙیکھو کہ اللہ تعالیٰ جیڑھلے ہدایت ݙیندے، نصیحت ݙیندے کہ ہک جمعے لغاری دی وجہ کنے سݨدے پئے ہوسو کہ پورے گھر آلے نماز پڑھدن، ماہ رمضان شریف دا قدر ہے۔ اگر ایہو بندہ گلوکار، میرے گلوکار بھرا میرے تے محسوس کرݨے پوسن کہ ساکوں اے ہٹ کرݨا پئے، لیکن نہیں، جیڑھلے ڳالھ اسلام دی، دین دی آوے، انسانیت دی آوے، حق سچ دی آوے تاں ضرور کرݨی پو ویندی ہے۔ اگر جمعہ لغاری جیڑھے ویلے گلوکاری کر کے رات دا آندا ہوسی تاں صاف ظاہر ہے گھر آلیاں دے اتے وی کیا اثر پوندا ہوسی۔ اگر ہک سویرے دی نماز پڑھدے، تہجد پڑھدے، سارا ݙینہہ نماز دے وچ گزردے تاں گھر آلیاں دے اتے وی تھوڑا جیہاں اثر پوندے۔ تے اللہ تعالیٰ سارے دوستیں کوں سلامت رکھے، وسدے رہو۔ لغاری صاحب، کوئی ایہو جیہاں دوستیں کوں پیغام ݙیو، کوئی ایہو جیہاں میسج ݙے ݙیو، جیڑھی وجہ کنے اساں تساں لوک درست تھی ونڄوں، یا جیڑھے لوک تہاݙے گانے سݨدن، انہیں کوئی تھوڑا جیہاں گزارش کریسو۔ غفار بھائی، گانے سݨݨ لڳا ہلے، میں تے ہک جاتے ہیں کلپ ہک عالم دا سݨے، جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اماں عائشہ صدیقہ توں روایت ہے۔ اماں عائشہ صدیقہ روایت کریندے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تساں ݙیکھو، جیڑھا بندہ گانے سݨدے ہوئے فوت تھی ڳئے، مر ڳئے، اوندا نماز جنازہ نہ پڑھسو۔ اللہ اکبر۔ ہک عالم دا میں کلپ سݨے، تو باقی دعا کرو، اللہ کرم نوازی۔ تساں نہ پڑھسو اوندا۔ جی ہاں۔ جیڑھا سݨدا رہ ڳئے، اوندے نال کیا تھی؟ جیڑھا سݨدا پئے، اگر سݨدے ہوئے مر ڳئے تو اوندا نماز جنازہ نہ کرائے۔ جیڑھا گندا رہ ویندے، یعنی کہ اساں خود گندے رہ ڳئے ہیں، اللہ معاف کرے، تو اللہ کرم نوازی کرے، بس۔ توبہ دے دروازے سی کھلے۔ توبہ دے دروازے کھلے ہن۔ اللہ پاک چانس ݙیندے۔ بالکل، بالکل۔ باقی جو کجھ تھی ڳئے، اللہ دے بارگاہ دے وچ التجا کریں، اللہ معاف کرے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شان دے صدقے اڳوں تے سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اچھا لغاری صاحب، جیڑھے ویلے تساں گائیکی کریندے ہوسو، یقیناً کہ تہاݙے کیا فیلنگ تھیندی ہے؟ تہاکوں کوئی دلی سکون ہی ملدا، کوئی پریشانی حل تھیندیاں ہن؟ ہݨ تاں میں نا الحمدللہ جیڑھا بندہ پنج وقت نماز پڑھدے، اوندی جیہڑی جیہڑی ٹینشن ہی ہووے ختم تھی ویندی ہے۔ تے لیکن اوں دے وچ تہاکوں پیسہ وی ملدا، شہرت وی آئی، لیکن کیا دلی سکون ملدا ہا؟ کائنا سر جی، دلی سکون قرآن اور نماز دے وچ ہے۔ سبحان اللہ۔ بس وقتی طور خوشامد وی ہا، عزت وی ہا۔ عزت ہا، کوڑی۔ یعنی کہ اوں ٹائم دے وچ بعض اوقات میں اپݨے علاقے دا ڳالھ کراں، جیڑھا بندہ وی کوئی علاقے دا بندہ ہووے یا کہیں غیر ملک ٻاہر جیویں مشہوری ہوندا، کوئی سݨدا ہا بھئی ہاں جمعہ لغاری تیرے کیا تھیندے، تساں ڈی جی خان دے ہو، بھرگڑے دے ہو، جوڑی بالا دے ہو۔ صحیح ڳالھ۔ اگر کوئی قوم دا ہا، قریبی رشتہ دار ہا وی، اوں آکھے، کہیں آکھے میرا ماما ہے، کہیں آکھے چاچا ہے۔ تو ایں ٹائم دے وچ، یعنی کہ جیڑھے آہدے نے ماما ہے، چاچا ہے، قریبی ساݙا رشتہ دار ہے، او ہݨ اگر کوئی پچھے، آہدے سے، ہاں، ٻیٹھا ہے ساݙے علاقے۔ ݙیکھو یعنی کہ دوستو، مثلاً اگر گندا کم کرو تاں لوک آہدن ساݙا اپݨا ہا۔ قریبی رشتہ دار ہا۔ قریبی رشتہ دار ہا۔ توݨیں جیڑھا ہی ہا، توݨیں کوئی لغاری ہا، ساݙا آہدن اپݨا ہے۔ ݙیکھو کہ اڄ اوندی ناں کنے وی لوک گریز کریندن، کیا ہے، او اللہ دے راہ تے ول آئے، اپݨے مقصد ہے، آخرت دے بݨاوݨ دے چکر وچ ول آئے کہ میں بھی جیڑھیاں غلطیاں تھی ڳئین، اللہ تعالیٰ معاف کرے، ہر مسلمان کوں معاف کرے۔ ݙیکھو کہ اڄ اوہے دنیا دے اتے وی بندے اعتراض کریندن، حالانکہ انہیں بندیاں کوں وی سپورٹ کرݨا چاہیدا، اوں کنے ودھ کنے بھئی ٹھیک ہے، گندا ودا ہا تاں گندا ودا، جیڑھے ویلے اوں چھوڑ ݙتے، اوندا اپݨی مرضی تے گندا ودا، اپݨی مرضی تے چھوڑیس۔ اگر او ایں فیلڈ ول آئے، اوں توبہ تائب تھی ڳئے، نعت شریف پڑھدے، اوندے کنے زیادہ اساں اوندی سپورٹ کروں، اوندے نال مزید محبت کروں، اوندے نال پیار کروں، تاکہ او ایں کم دے وچ زیادہ مضبوط تھیوے۔ اساں لوک صرف، یعنی کہ جھوٹی شہرت، کوڑی محبت اور ایندے تے زیادہ اثر کریندے سے۔ تے لغاری صاحب، اے تاں بالکل ہی ایویں ہوندے۔ انسان جیڑھے ویلے اپݨی آخرت دے بارے سوچے اور اوکوں سوچݨا وی چاہیدا ہے کہ میں کیا کریندا پیاں۔ لیکن اے دبئی، سعودی سارا کجھ ہوندے پیا۔ اڄݨ تک وی تہاݙے گانے اساں فیس بک دے اتے چا آکھوں، کوئی تھائیں گاݙی جیپ دکان تے پئے ونڄوں، کافی تعداد دے وچ شوقین لوگ سݨدے پئے ہوندن۔ لیکن میں انہیں دوستیں کنے گزارش کریساں کہ تساں پہلے تے نہ سݨو، لیکن میکوں تساں آکھسو بھئی اے گلوکار ہیں کہ ہٹ پیا کریندے، ولا بھی ویڈیو اپلوڈ کریندے۔ میں ہیں سانگے پیا کریندا کہ اساں تے ہر بندے دا موقف گھندے ہیں، کوئی گلوکار ہے، کوئی شاعر ہے، کوئی نعت خواں ہے، کوئی جیڑھا جیڑھا ہے، اوکوں اپݨی اڳوں گھن کے آندے ہیں اپݨے چینل دے ذریعے، تاکہ تساں دوست اوکوں ݙیکھو۔ لیکن آخرت دی چیز ٻہوں ہے، تے تساں کوشش کریسو کہ میں تاں پہلے کہیں دے گانے نہ سݨو۔ اگر تساں نیوے وی راہندے تاں جمعے لغاری دے گانے کنے تھوڑا جیہاں پرہیز کریسو۔ اگر کہیں دی میموری کارڈ دے وچ ودن تاں او ڈیلیٹ کر چھوڑیسو، ختم کر چھوڑیسو، تاکہ تساں جیڑھا نہیں اپݨا نیوے راہندے تاں کہیں ٻئے دے سݨو۔ اللہ تعالیٰ اونکوں ہک ٻہوں زندگی ݙتی ہے، جنم ݙتے سی کہ ݙوجھی زندگی اور پاک زندگی، جیڑھے اوندے ٻئے حالات ہن، اللہ تعالیٰ انہیں ساریاں کوں ختم کرے اور ایں زندگی گزارݨ دے وچ مزید اللہ تعالیٰ برکت ݙیوے۔ تے لغاری صاحب، تساں کجھ نہ کجھ کوئی ایہو جیہاں زندگی دا کوئی واقعہ وی سݨا ݙیسو دوستیں کوں۔ تساں ہݨ مقصد ہے او بھی زندگی وی گزاری وے، آزاد زندگی جیکوں آکھیا ویندے، جیڑھی اپݨی من نال۔ ہݨ تاں ہک مقصد ہے تساں اللہ دی رضا دی خاطر نماز وی پڑھدو، ایں دائرے دے وچ آ ڳیو۔ تھوڑا جیہاں ایندے بارے دوستیں کوں ݙسیسو تاکہ سارے دوست کجھ نہ کجھ سکھ گھنن تہاݙے کنے۔ تہاݙا تاں ݙوہیں کمیں دے وچ تجربہ ہے۔ بس تمام دوستیں توں گزارش ہے، پہلا زندگی میں گزاری بیٹھا ہاں۔ بالکل۔ مثلاً یعنی کہ ہک تھوڑا جیہا میں تہاکوں سٹیپ ݙسیندا غفار بھائی۔ ماشاءاللہ۔ تو اوں ٹائم، جیڑھے ٹائم میں گلوکاری کریندا، میں ہک بندے کنے پچھے، یعنی اوندے نال قریبی خاطہ، دوستانہ خاطہ، میں کہ سݨو سئیں، تساں چار ݙینہوار میں کنے وݙے ہو، جیڑھا گلوکاری دا پیسہ آندا پیا، اساں کمندے پئے ہیں، اے ساݙے واسطے جائز ہے، ناجائز ہے، حلال ہے، حرام ہے؟ اوں میکوں سئیں حدیث پاک دا ہک حوالہ سݨایا، صحابہ کرام ویندے پئے ہن کوئی سفر تے۔ ماشاءاللہ۔ تے اڳوں انہیں دا کھاوݨ پیوݨ والا سامان مک ڳیا۔ تے ہک بادشاہ دے کولوں ڳئے، یہودی ہا، عیسائی ہا، جون وی ہا، یعنی کہ ساکوں کھاوݨ پیوݨ دا سامان ݙیو۔ بادشاہ نے فرمایا، اے مسلمان ہن، انہاں کوں میں نہیں ݙیندا۔ صحابہ کرام ول آئن، بادشاہ دے سر درد پو ڳئے۔ او باقاعدہ یعنی کہ حدیث میکوں سݨوا کے پرواں مطمئن کریندا پئے۔ ڈاکٹریں علاج کیتا، حکیمیں علاج کیتا، بادشاہ دا سر دا درد ختم نہ تھیوے۔ پچھے ہوں بادشاہ آکھے، جیڑھے لشکر ویندے پن مسلمانیں دا، انہیں دا جو نبی ہے، سردار ہے نا، او سچا ہے، اوں انہیں کوں ایہو جیہاں دوائیں ݙسائے ہوسن، صلواتاں رکھیندن، انہیں کوں تساں آکھو، اے میکوں صلوات رکھن تے میݙا سر دا درد ختم تھی ویسی، نہ تے نہیں تھیندا۔ جیلے اتھاں ڳئن، انہیں کوں گھن آئن، کہ ٹھیک ہے۔ او وی کاوڑ کنے بھئی پہلے سب کجھ نہیں ݙتا۔ انہیں آکھیا، یعنی کہ 20 ٻکریاں ہن، 15 ہن یا 10 ہن، 40 ہن، اساں گھنسوں، صلوات رکھیسوں، بادشاہ تہاݙا ٹھیک تھی ونڄے تاں ساکوں ݙیوے چا، نہ تاں نہ ݙیسو۔ اچھا، صحابی کیا، اوں صلوات رکھیا، جیلے صحابہ کرام آ ڳئے، بھئی ایویں کریندے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے پچھ کے، مشورہ کر کے۔ جی ہاں، مشورہ کر کے بعد انہیں کوں استعمال کریندوں کھاندوں۔ جیلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارگاہ وچ ڳئے، جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے، کاش انہیں وچ میݙا حصہ ہی ہووݨا چاہیدا ہے۔ صحابہ کرام نے فرمایا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صلوات اساں رکھے، او کیویں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جو تساں کیا پڑھے؟ یا رسول اللہ، اساں الحمد شریف دا ورد کریندے رہ ڳئے ہیں، پڑھدے رہ ڳئے ہیں، تو کوئی صلوات رکھیندے رہ ڳئے ہیں، ٹھیک تھی ڳئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایندے وچ حصہ میݙا ایں ہووݨا چاہیدا، الحمد شریف تو میں تہاکوں ݙسائے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہیں کوں، صحابہ کرام کوں اے ݙسا ݙتے جو تہاݙے واسطے حلال ہن۔ حلال ہے، بالکل۔ تاں اساں چوری تاں کائنی سے کریندے پئے۔ اساں ویندے پئے، کوئی بندہ اپݨے خوشی نال سݙویندا پئے۔ انیندے پئے، اساں کہیں دے نال زبردستی نال کائنی سے انیندے پئے۔ ساݙے واسطے جائز ہن، حلال وی ہن۔ تو قدرت نظام، اللہ دے پاک فیصلہ تھئے، میں ہدایت ݙیندے، میں ایݙو ول آیا۔ چند ݙینہوار پہلے اوہو بندہ جیں جا کوئی اختلافات ہے، اوندے دل وچ جیہو جیہاں بغض وی ہے۔ صحیح ڳالھ ہے۔ تاں اوں چند آدمیاں کوں آکھیے، جیویں میݙے مثلاً نعتاں ودن تے تساں اڳے وی ریکارڈ کر ڳئے ہوئے، یا محمد گشانہ درشی میں سا، یا رسول اللہ عاجزی میں ڳئے۔ تاں اوں لیکن ظاہر تاں نہیں کیتا، بھئی فلانے نعت دے اتے ایہو لائے سی۔ تاں جیڑھا اے جمعہ نعتاں پڑھدا ودے، ایں ہک پیر جہنم کنے چا تے ݙوجھا پیر جہنم دے وچ رکھیے۔ لیکن اوندے واسطے میݙا اے پیغام وی ہے تے اوندے آکھݨ دے مطابق میں نہ جہنم وچ وینداں۔ اگر نعت خوانی دے اتے فتویٰ لڳدے پچھے میں کنے لا تھرو تک ڄل پیا نعت خوان جیڑھے گزرن، حضرت حسان بن ثابت تک لڳدے ون۔ سر، نعت تاں جیڑھے فرقے تے ونڄو پئے، کوئی اعتراض وی نہیں کریندا۔ جی، جی، کوئی نہیں، لیکن کوئی فرقہ ہی نہیں کریندا۔ ٹھیک ہے، میݙا ہر فرقے والے نال ٻہݨ اٹھݨ، دیوبند ہے، اہل حدیث ہے، شیعہ ہے، میݙے تمام نال دوستانہ خط ہے، نہ میں کہیں دے نال چھڑنا، نہ میݙے نال کہیں۔ یعنی کہ تیکوں آہدا پیاں، جیڑھے میݙے قریبی رہ ویندے ہن، جیڑھے میکوں فتویٰ ݙیندے ہن، گلوکاری دا پیسہ تیݙے واسطے حلال ہے۔ اڄ لوکیں کوں کیا آہدے ودن، جمعہ جیڑھا یعنی کہ نعت پڑھدے، کوئی یعنی مثلاً کوئی امداد کریندا ہی ہے، خدمت کریندا ہی ہے۔ میں تاں کہیں کوں نہیں آکھیا۔ بالکل۔ تساں نعت میں پڑھدا پیا ہاں، پیسے ݙیو یا نہ ݙیو۔ بالکل، بالکل۔ میں کہیں کوں نہیں آکھیا، میں فتوے والا تاں ڳالھ کریندا پیا۔ اوں ٹائم we اگر میں گندے کم وچ ہاویں تاں میکوں فتویٰ لا ݙتے نے، کم تیݙا چنڳا ہے، توں پیسہ کماندا پئیں۔ اگر اڄ جمعہ نعت خوانی کریندا پئے، نمازاں پڑھدا پئے، کہیں کوں قرآن مجید پڑھیندا پئے، کہیں کوں کلمہ سے، ٹھیک ہے، میں کشے نہیں ڄاݨدا۔ بالکل۔ کم تاں چنڳے کھڑے کرن۔ اوں کنے تاں بہتر کم۔ اوں کنے بہتر کم ہے۔ میں انہاں کوں اے پیغام ݙیوݨ چاہنداں جو کتھوں کنے او فتویٰ ڳول آئن۔ ایہو جیہاں ٹوݨے ڳولے تے۔ ٹوݨے ڳول کتھوں آئن۔ ہاں، تیݙا اگر اوندا ذاتی کوئی ضدیت، تیݙا بغض ہے، توں میں تک محدود رہ ونڄ، ایندے اتے، نعت دے اتے، نعت خوانی تے نہ کر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نعت پڑھیندا پئے، اوندے اتے توں ایہو نہ کر۔ اگر میݙا عقیدہ ہے، جتھے میݙا عقیدہ ہے، میں درود و سلام پڑھاں، نعت خوانی پڑھاں، یا رسول اللہ، عاجزی میں ڳئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جیویں میں تعریف کراں۔ بے شک، بے شک۔ ایں چیز اگر کہیں کوں مسلمان کوں تکلیف تھیندے تے پچھے کافی اللہ اللہ خیر صلا۔ اگر اوں ٹائم میں عام مخلوق دے تعریف اچ ہامی، کہیں دے یعنی کہ لکھے ہوئے ݙوہڑے آہدا ہامی تاں میݙے نال خوش ہن۔ اڄ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تعریف اچ آیاں، درود و سلام پڑھداں۔ اڄ میݙے اتے فتوے لڳ ڳئے جو جان جمعہ خان ہک پیر جہنم کنے چا تے ݙوجھا پیر رکھی ٻیٹھے۔ لیکن مہربانی کرن، کرم نوازی کرن۔ اور انہیں کوں میں آہداں جیڑھے فتویٰ لائی ودن، ٹھیک ہے، خود میݙے نال ڳالھ کرو، لوکیں کوں نہ سݨواؤ۔ اے لغاری صاحب، کہ ݙیکھو کہ عام انسان دا ݙوہڑے دے ناں گھن کے فرمائش دے وچ ناں گھندا فلانا خان، جی سر۔ فلانا سردار، او پھنڈ ویندا ہا کہ جمعہ چنڳا کم کریندا پئے۔ جی، جی۔ اگر شادی پروگرام تے ویندا ہا تاں کہیں دوست دے، کہیں اوں شادی والے دا ناں گھندا ہا سی، فلانا خان، فلانا خان، او پیسے وی ݙیندا، او آہدا جمعہ لغاری سئیں، ٻی ڳالھ کائنی۔ او عام بندے دی، اوندی تعریف، اوندی ذات دی تعریف کرنا تاں جمعہ چنڳا ہا، جیندے سانگے کائنات بݨائی ڳئی ہے۔ جیندے سانگے کائنات بݨائی ڳئی ہے، کائنات دا نظام رکھیا ڳئے، اوندی اگر جمعہ لغاری تعریف کریندے تاں انہیں کوں او بغض ہے بھئی اے جمعہ غلط کم کریندا پئے، پہلے وی غلط ہا، ہݨ کیڑھا چنڳا ودا کریندے۔ دوستو، اگر میݙی بندہ تعریف کرے تاں میں اونکوں آکھاں چنڳا ہے، میݙے نبی دی تعریف کرے تاں میں آکھاں اے گندا کم ودا کریندے۔ اتھائیں سوچو، عام انسان دے ناں گانے اچ فرمائش گھن ویندا، جمعہ واہ واہ لڳی پئی ہئی، محمد دا ناں گھندے آہدن سئیں۔ حیرانگی دی ڳالھ تاں ہے لغاری صاحب ہے۔ بس اللہ ہر کہیں کوں ہدایت ݙے سئیں۔ دعا کرو جو اللہ کرم نوازی کرے۔ میں انہاں کوں اے پیغام ݙیوݨا چاہنداں جو نعت دے اتے خاص کر یعنی کہ اگر میݙے نال کوئی ہوئے بغض والے صاحب ہن، نعت دے اتے مہربانی کر کے ایہو نہ کرن۔ اگر درود و سلام میں پڑھداں، میکوں قرآن مجید دی اجازت ݙتی پئے، میں پڑھ سڳداں۔ میں اے نہیں آکھیا، کہیں دے اتے تنقید نہیں کیتا، فلانا بندہ اے کم کریندا پئے، میں چنڳا کم کریندا پیاں۔ کہیں دے کول سرٹیفکیٹ کائنی، لیکن اے نہیں جو ٻاہر دا کوئی بندہ ہے، ٹھیک ہے، میݙے اپݨے علاقے والے، میں تیکوں پہلے وی آکھیے، نہ کوئی ٻاہر دا بنگلانی ہے، نہ نانگری ہے، نہ ٻئے قوم دے ہن، اپݨے میݙے قوم دے اوں ٹائم خوش ہن، ایں ٹائم یعنی کہ چلو انہیں کوں بہتر جیویں چنڳا لڳدا پئے۔ ایں چیز ناں نہیں گھنݨا چاہیدا، لیکن اللہ انہیں کوں ہدایت ݙیوے۔ اگر اساں تھڑکے ودے، اللہ ساکوں ہدایت ݙیوے۔ باقی اے چیز ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے محبت کنے سوا کشے کائنی۔ اور میں تمام دوستیں کوں گزارش ایہو کجھ کریساں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو جئیں میݙے آل نال بغض رکھے، او میݙے شفاعت توں محروم ہے۔ اور او تاں آل دا ہے کہ جیڑھا اوندی ذات نال رکھے، اپݨے ذات نال رکھے۔ اللہ پاک دا قرآن مجید اے کجھ فرمیندے، اللہ پاک فرمیندے، اگر میݙے نال محبت رکھݨ چاہندو، میݙے محبوب نال محبت کرو۔ اللہ اے وی آکھے، میݙی پیروی نہ کر، میݙے محمد دی کر، میں سمجھیساں میݙی کھڑا کریندی۔ میݙے محمد صلی اللہ علیہ وسلم دا پیروی کریسو، میں اللہ دا کریندے پیو۔ باقی ہر کہیں کوں جیویں ݙا آوے، ساݙا انشاءاللہ پیغام ایہو کجھ ہے۔ جو کجھ وی جتنا فتوے لاون، انشاءاللہ زندگی بھر میݙا دعا وی ایہو کجھ ہوندا رہندے جو میں جیڑھا نعت پڑھ ڳیا میں، ولا بعد وچ انشاءاللہ ݙوجھے کلپ وچ سݨا ݙیساں، یا محمد گشانہ، درشی میسا، جیویں کوئی فتوے لاون۔ اور اے چیز وی ہے، یا رسول اللہ، عاجزی میں ڳئے، میں تھی عبادت نے، من آسرا تھی ڳئے۔ ݙیکھو نا، اساں نمازاں پڑھوں، قرآن پڑھوں، روزے رکھوں، خدا دی قسم ہے، جب تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارگاہ اچ قبول نہ تھیون، نبی پاک صلی اللہ علیہ وسلم راضی نہ تھیسن، اللہ پاک ساݙا کشے قبول نہیں کریندا۔ اساں کوں سئیں ڈائریکٹ ساکوں اللہ پاک جنت پچیسن، ٹھیک ہے، اللہ بے نیاز ہے، اوندے کولوں پچھݨ والا کوئی کائنی۔ اطاعت، نبی جو ہے اطاعت واسطے ہے۔ اگر اللہ دے محبت دے نال اللہ دے رسول دا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے آل دا محبت ہوسی تاں ہر چیز قبول وی ہووے، تھی ویسی۔ خالی اگر سجدے نال اساں بہشت اچ ویندے ہیں، پچھے شاید ٻیا ہی ہک ہستی ہا، اوندے اگر سجدے دا حساب کتاب لاؤ تاں چپا چپا زمین دا سجدہ کیتے سی۔ سجدہ کیتے سی، لیکن ہوندے سجدے وی ڳئے۔ لیکن میں تے اے چیز دا پیغام ݙینداں، جیڑھا وی عبادت کرو اللہ پاک دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا محبت رکھ کے، اولیاء کرام دا محبت رکھ کے، بالکل۔ باقی آپت دے وچ بغض نہ ہووے، جتھاں کوئی ہے اتھاں ہی خوش رہ ونڄے۔ نہ چھڑیندوں نہ نہ چھڑیندے ہیں، نہ کوئی ساݙے نال چھیڑے۔ جیڑھا اگر کوئی غلط کم قرآن اور حدیث کنے ٻاہر ہووے، بے شک سمجھائے۔ جیڑھا قرآن اور حدیث آکھے تے ہک مولوی اٹھی کے رکاوٹ ݙیوے تے ول اونکوں اللہ ہدایت ݙیوے، اگر اساں تھڑکے ودے نا، اللہ ساکوں ہدایت ݙیوے۔ باقی نعت جیڑھا تیکوں پسند ہووے۔ انشاءاللہ نعت ولا ݙوجھے کلپ پہ۔ ݙوجھے کلپ پہ؟ ہاں، ٹھیک ہے، ݙوجھے کلپ پہ نعت اردو دا آکھو، سرائیکی دا آکھو، ٹھیک ہے، مسئلہ کیا؟ جی دوستو، جمعہ لغاری صاحب کنے سݨدے پئے ہاوے کہ تساں ایں گلوکاری وی کیتی ہے تے ہݨ دے حالات وی ݙیہدے پئے ہاوے، پہلے دے حالات وی ݙتن سئیں، اپݨی پوری مکمل زندگی دے حالات ݙتے اور ماشاءاللہ ایندی ٻہوں پیاری آواز ہے۔ انشاءاللہ او نیکسٹ ویڈیو دے وچ میں نعت ریکارڈ کریندا پیاں، انشاءاللہ ہک ݙو ݙینہہ دے بعد او نعت وی میں اپݨے چینل دے اتے اپلوڈ کریساں، تساں دوست ݙیکھسو، ماشاءاللہ ٻہوں فائدہ ہوسی اور تساں کوں سکھݨ کوں ٻہوں کجھ ملسی۔ شکریہ دوستو، بڑی مہربانی، اللہ تہاکوں سلامت رکھے۔ جنہیں دوستاں میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تاں غفار بغلانی کوں سبسکرائب کر چھوڑیسو، گھنٹی دا بٹن دبا چھوڑیسو تاکہ میں ایہو جئے پروگرام، ایہو جئیاں چیزاں تساں دوستاں تک گھندا رہواں۔ شکریہ۔